ابا، ہور پرداز، چیا اولا کاٹا درکا پدا زراں درکن؟ اے واسطہ کہ اے شدیگیں ملت وہدے کہ زر بگندے درستیں چیزاں شمشاں۔ اگاں خود پرداز اولا زر بدن، اے ہمے وتی کاٹکا شمشاں پشتا مان دے روان لوگا۔ ہلو۔ علیک سلام، چطور ئے؟ ٹائٹ ئے، برابر ئے؟ شکر، الحمدللہ۔ ہاں؟ 30 میلیون ترا بدیاں؟ پہ بدل؟ پپو جان، منی گورا و نی۔ معاف کن، منا ہچ نی۔ تو آو دگہ جاہے پٹ ورکے رسے۔ شر خیر ایں گڑا، وش ایں۔ ای مردم چونی پرواں۔ ما وہدی خدای گوما دعا آئیں، راز نیاز توکا ایں، وتی کرداراں کہ گندیں، ما روگیر بیں کہ چہ خدایا ہچو زر بلوٹیں۔ ای ملت پرویں، آتکا 30 میلیون وام لوٹی۔ چوشیں؟ من پہ، منا میلیونے بدل بدے، من سائیکلے زیرو پونشی تی زراں دیاں۔ ہاں، تو فکر کن انی پونشگے، دے من زراں، دے نا واما دے۔ وای۔ Susmaz gönlümün yarası, çık gel Allah'ın belası. Kavuşmak öyle zor değil.